من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ گدان براہوئی نا تمام ہروک بنوکا سنگت آتے اسلم شاکر نا سلام مرے۔ ہنینا سنگت آک، گدان براہوئی ٹی اینو نن تو موجود ءُ محترم جناب احمد خان صاحب زہری اور اوتون اوار تولوک ءِ حافظ قاری محمد اکرم زہری صاحب۔ محمد اکرم زہری کہ ارے تینا علاقہ ٹی فیروز آباد ٹی یوتھ ایکشن کمیٹی نا صدر بھی ارے اور اللہ پاک نا لکھ لکھ احسان آک ءُ کہ ارے قرآن نا حافظ اس بھی ارے اور قاری اس بھی ارے۔ ننا است پائک کہ نن اکرم جان آن خواست کینہ کہ او اسہ ہنینو قرات اس ننے تینا ہنینا زبان اٹ، ہنینا گٹ اٹ، ہنینا آواز اٹ بنفے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام، من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. صدق الله العظيم. جزاک اللہ۔ جی ناظرین، دا اسکہ حافظ قاری محمد اکرم زہری صاحب۔ ہنینا بنوک آک، ہروک آک، ننا سرزمین خضدار بھاز زرخیز و زمین اسے۔ اللہ نا ننے آن لکھ لکھ احسان آک ءُ کہ ننا زمین ہندنو پیداوار پیدا کرینے کہ ہرافتے ٹی قاری، حافظ، عالم، شاعر، افسانہ نگار اور پین جوانو جوانو ڈاکٹر، انجینئر ہر گڑا ارے۔ اور کنا کوشش مرو کہ دا کل لائقی تے، دا کل ٹیلنٹ آتے نمے اسکان سر کروٹ۔ اے وخت اسکان نمے اجازت خواہوہ۔ اللہ نما نگہبان۔